السلام علیکم، کیا حال ہے میرے بھائیوں، دوستوں، احبابوں، رشتہ داروں؟ خیری ٹھیک ہو؟ خیر مہر ہے؟ اللہ دا کرم ہے بھائی جان، میں ٹھیک ہاں۔ کیسے تساں ݙیہدے پئے ہو جناب؟ تساں ویہدے پئے ہو ملک مشتاق حسین یوٹیوب چینل۔ بھائی جان، کافی عرصے نال تہاݙے نال کانٹیکٹ ہے، بھائیاں دی سپورٹ ہے، چاہیدی اللہ تہانوں کامیابی ݙیوے، انشاءاللہ کامیابی والے راہ تے یار نکلے کرو، کیونکہ ٹک ٹاک تے، یوٹیوب تے، فیس بک پیج تے روزانہ تساں ویہدے پئے ہوسو کہ تھل دا کے سین ہے، کے صورت حال ہے۔ تھل دی جیڑھی صورت حال ہے، اڄ تہاݙے سامݨے ہے، کیونکہ بارشاں آ نہیں رہیاں، لوگ غم زدہ ہن، یعنی کہ بھائی جان بارشاں دی حالات دی وجہ توں لوگ پریشان ہن، کیونکہ انہاں دی پریشانی ہے کہ اے بھائی بارش دا وسائل ہے، اللہ سائیں کرم کریسی۔ کافی علاقیاں دے وچ بارش ہو ڳئی ہے، تقریباً میرے کول وی بارش ہوئی ہے، بہرکل ہلکی پھلکی بارش ہوئی ہے، زیادہ تر بارش نہیں ہو رہی۔ لوکاں دا کمنٹ ہے کہ بھائی جان کہ بارش تہاݙے کول آئی ہے کہ کوئی نہیں آئی۔ اڄ تہانوں بالکل وضاحت نال ڳالھ کریساں تے بالکل پکی تے پیڈی تے سرا علاقیاں دے صورت حال ݙسیساں۔ زیادہ تر لوگ آہدن کہ ویران رقبے پئے رہندے، تہاݙے کول کاشتکاری نہیں تھیندی۔ بھائی جان، ویران رقبہ نہیں ہوندا، بالکل کاشتکاری ہوندی، ہریالی ہوندی، سبزہ ہوندا ہے۔ اتھوں کمنٹ آئے پئے ہوندے نے، بھائی جان، تساں کمنٹ پڑھدے نے، سبسکرائبر کریندے نے وے۔ ہݨ تساں چیک کرو کہ ہریالی نظر آ رہی ہے کہ نہیں آ رہی۔ بالکل ہریالی نظر آ رہی ہے۔ کئی دوست میرے ٹک ٹاک تے we message کیتے پئے ہوندے نے، بھائی جان، تہاݙا کی صورت حال ہے، کی علاقہ ہے؟ میں جیڑھے اپݨے علاقے دے آہداں، او آہدے، یار، اتھے تاں یار تیرے علاقے دے وچ چݨا تاں فصل ہوندی کوئی نہیں، او کی صورت حال ہے؟ اے تساں ویہدے پئے ہوسو، بالکل انہاں دے خیال مطابق مݨاں جیڑھی ہے نا، اتھے فصل نہیں ہوندے۔ او آہدن کہ کے صورت حال، کے کیتا ونڄے؟ او آہدن کہ انہاں تے پاݨی چلایا ونڄے، یعنی کہ گندم، گنا، کپاس وغیرہ قیمتی چیزاں، سبزیاں لائیاں ونڄن۔ میں آکھیا بھائی جان، اتھے سبزی نہیں ہو سڳدی، کیونکہ ریتلے علاقے تے نہیں ہوندی، پکی جگہ تے بھائی جان تہانوں ہر شے سہولت ملسی۔ اتھے ساݙے کول کیڑھی سہولت ملݨی ہے؟ تے انشاءاللہ ساݙا جیڑھا ہے علاقہ تھل دا بڑا اچھا ہے تے ترقی یافتہ ہے تے چݨیاں دی بالکل بجائی دا شروع ہے کم۔ زیادہ تر گوارے وی ہوندن، گوارے وی تہانوں ݙکھائے کہ گوارے وی کامیابی، بالکل کامیاب ہے گوارے۔ انشاءاللہ ہݨ تاں بندے گوارے دیاں فصلاں چائی ٻیٹھن، گوارے دی بالکل اتھے سارے کول تاں وڈھی ڳئی۔ اوہدے علاوہ کہ بھوں بڑی مارکیٹ اچ بڑے مہانگے وک رہے ہن۔ اس توں بعد جناب گوارا تاں بھی مہانگا ہوسی، میں گوارے دا نہیں پتہ کریندا، 1200 یا 1500 تے اوہدا ہک مݨ 40 کلو گوارے دا، بھوں دا ہے جناب 40 کلو دا بھوں دا، جیڑھا مال یعنی کہ ٻکریاں، بھیݙاں تے ڳائیں وغیرہ پایا ویندے، او 1500 روپے تے مݨ ہے۔ تے اس توں بعد چݨے والے چھولیاں دا کی صورت حال ہے، یعنی کہ کٹی تے چݨے صاف جیڑھے تھیندے مشین، او تاں تساں ویہدے ہو کہ انہاں دی صورت حال اچھی ہوندی، تقریباً او وی 1000 روپے تے کھلوتا ہے۔ تے انشاءاللہ میرے کول ہݨ بالکل وقت ہن قریب ہو چکا ہے، غروب وقت ہو ڳئے، آفتاب ہو ڳئے۔ تے انشاءاللہ بھائی جان ساݙی ویڈیو اچھی لڳی، چݨیاں دی صورت حال جس ٹائم تساں ویکھسو، انشاءاللہ تہانوں ہریالی نظر آسی۔ فی الحال تاں ہریالی ہے، اڳاں کامیابی خدا ݙیوݨی ہے۔ انشاءاللہ بارشاں ہوسن تاں بھی تہانوں مزے آسن۔ تے انشاءاللہ ہݨ ساݙے یوٹیوب چینل ملک مشتاق حسین، تقریباً 4 منٹ کی ویڈیو ہوندی ہے، زیادہ ساݙی ویڈیو لمبی نہیں ہوندی۔ تساں ساݙے یوٹیوب چینل تے آندے نہیں وے تے مہربانی کیتی کرو، سانوں فیس بک تے وی تعاون کیتا کرو، ٹک ٹاک تے، یوٹیوب تے۔ اکثر بھائیاں دا کمنٹ ہے کہ بھائی جان، تے انشاءاللہ ہݨ میں اجازت ݙیوو۔